پٽ محمد امين جوڻيجو انهي جي مهربانيون انهي کي ڀليڪار چئون ٿا. لاڙ ملاکڙو جيڪو هي ڪوريج ڪري رهيو آهي مولا ان کي گنج ڏيندو. هي جي بابا. اڄ غلام قادر ٽيٻاري 200 روپيا ڪراچي وارو. ها ڀيل ڀيل هل ڀيل گهڻيون ديون تو به پيتيون آهن. ٻڌاء نه تون. هي ٻڌايو ته مهرباني لال مڪلي. مجيب الرحمان 100 روپيا 100 لوڊ آري کي واه واه مصري هي مصري پراڻو آ هي مصري خدا لاء 11 11 سو ڪرسي هڻندو هي. خوشاب يوسف شيدي روشن جڳو روشن جڳ جان روشن. منير ملاح جا 100 روپيا چاچا جمن سومري جو ڊاڪٽر تنهنجو علاج ڪندو. هوشيار ادا شبير سمون صدر اي جسم هي ڇا آهي. نه انهن کي هاڻي ويهاريون ٿا. اهڙا مل هاڻي خارج ٿا ڪريون. هٿ پئي آ روشن. هاڻيس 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 هي جمعي جي مسجد مان چمپلون کڻندو آ. اڙي جوکيا نه صحيح ڪئين ته چئو. ڪپ تون ججي ڪندو نه صحيح ڪئيس. هوشيار، ها ابا لسي وٺڻ ڪونهي پوء اسان توکي ڇا ڪريون؟ جوڙ ٺاهي وڙهه نه ڪنهن سان. بريو هالاڻي ۽ بريو هالاڻي ۽ ڏاڏا صدر واه واه. منير ملاح اڙي ملاح سنڌ جو شان مان ملاح تمام بهترين پهلوان شير سنڌ منهنجو لقب آهي ته شير سنڌ منير ملاح اڳي شير ميربر شير سنڌ هو هاڻي شير سنڌ آهي منير ملاح اچي شير سنڌ. ابا مل تي آهڙي جوکيا ڇڏ ڇڏ مهمان آيو آهي. تمام کارو ابا هتي ئي جاء آهي. ڀلو مقابلو ڀلو مقابلو هيڏانهن ملا ملا صابرين ملا ها اڃا مل رهيل نه. ابا هي نارا پويان ڪيڏانهن ڀڄين بابا مل کي ٺلهو تنگ پيو ڪرين. قد وڏو آهي توکي ڏسي ٿو. هلو سائين رڳو پويان ڀڄي پيو گهرجي به ڪونه ٿو. هوشيار ٿي ملاح اهو ٿي شير سنڌ منير ملاح. اڳي اسان جي لاڙ جو مشهور پهلوان هو مرحوم سدا حيات علي بيگ ملاح، گلو ملاح، هاڻي هي آهي شير سنڌ منير ملاح. اهڙي ملاح هي پوري سنڌ جو هينئر چيمپين پهلوان آ، جنهن ڀٽائي قلندر تي جيڪو انعام کڻندو ها پوري سنڌ جو چيمپين پهلوان آ. ها ني ويا خاني نمبر. چيتي کي قرب سندس ٿورا ۽ انعام اسان جو حق جيڪا به مريد آهيو انعام اسان ڏانهن موڪليو ۽ چاچا جمن سومرو جا قرب جي سڀ کان پهرين مونکي 200 روپيا انعام ڏني هيڏا هٿ پئجي ويا حبيب الله ٻارڻ فدا ملاح فدا ملاح فدا ملاح حبيب الله ٻارڻ زبردست مقابلو مزي وارو مقابلو سخت ميلاپيو ملا ملاء ملا منگر پهلوان مري ويو ملا واه پٽ واه واه ملا واه ائين ٿينديون ملون. هتي ٻيو ڪو مل هجي ها ته ڌڪ ڏي ها پر ملا خانداني پهلوان آ وڏيرو. منير ملا. منير ملاح ملڪ. تاڙي لڳي اڙي ملا اڙي ملا اڙي ملا اڙي ملا اڙي ملا تڏهن آئون چوندو آهيان شير سنڌ منير ملا تاڙي لڳي ملا جي لاء ان ڪير مل اتان ئي اتان کڻي ڏيکاري آئون ان کي سلام ڪريان. قانون نه آهي اهو گهر وڃي. سڀ ڪو اسان جي مل جو ري گناھ ۾ نه نشانو پيا بنايو. اوهان ته آهيو قسمتي اسان جي ابي ڏاڏي جو حصو آ اسان پنهنجي فن کي تباھ ٿيڻ ڪونه ڏينداسين. هاڻ تنهنجي مرضي ڇرا اندران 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 اهڙي ڀلو ته اهڙي ڀلو هل بس سڀاڻي اٺين بجي هن کي ڪجهه نه ڪجهه ٿيندو. نه انهن کي هاڻي ويهاريون ٿا. اهڙا مل هاڻي خارج ٿا ڪريون. هٿ پئي آ روشن هاڻي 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 جمعي ڏينهن مسجد مان چمپلون کڻندو آ. اڙي جوکيا نه صحيح ڪئين ته ٿيو ڪپ ته هونء ججي ڪندو نه صحيح ڪئيس. اڙي شورا شورا علي اڪبر لٽائي جو خان بهادر شوري تي 500 روپيا بل. آ رپيٽر ئي ڪرايان ٿو نه اها مل ٿئي نه اچي رپيٽر شوري تي اڃا 500 ٿيو آ اڃا رائونڊ مٽبا اڃا ملن کي هلڻ ڏي ڏسون ڪير ٿو چڙهي. هڻيس ڇڏيس ڇڏيس اڙي مهمان پاڻ سنڌي هونئن مهمان کي مان ڏيندا آهيون اچي وڏيرو. هل ته رپيٽر کي سڏ ڪر ڀلا. ها رپيٽر. نديم ملاح شيرو. ابا ادا حسنين يار ڪلهه کان وٺي تون يڪي اڙي پيو ڪرين ملن کي ڌڪ به ڏئي پيو يا بل پيو رکائين وڏا وڏا مل ته سوٽي وڙ نه ائين مل وڙهبي يار هوشيار شيرو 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 جوکيو ۽ نديم ملاح مل هوشيار نديم نديم ملاح. واه. بابا هن کي ڪجهه ڪونهي هن کي عادت آهي. بس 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 گلن بابا چاچا هيڏانهن هلي ويهه بابا هلي ويهه سائيڊ وٺ بابا شير. جاني شيخ سائين فرحان شاھ. ٺيڪ آ ڀلي هي ٻه ملون ٿي نوان سڏ ٿو ڪريان. اهو جوڙ ڪيو ڪنهن؟ واه واه منير ملاح. رپيٽر شيدي مرحوم رحيم بخش شيدي جو پٽ سدا حيات. شيدي پڻهياري کان مل ڏيکار ڇا پيو ڪرين؟ اتي جمپري خالي ڪر خالي ڪر اهو اٿئي رپيٽر شيدي اڄ ٻيو آ رپيٽر تي انعام ناهي رپيٽر شيدي هوشيار مري ڪالو گوڏي کائي اتي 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 خالي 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 مري ويو مري ويو شاهدي لاء تاڙي لڳي دوستو رپيٽر شيدي مرحوم سدا حيات رحيم بخش شيدي. 200 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون سومار خان پالاري ڪاري جبل واري جون. هٿ پئي آ نصرالله قاسم هي جوکيو انشاء الله تعالي اڃا نئون آ هي پهلوان ٿيندو باقاعدي. ابا حليم هٿاڻي ٻيا مل ترو پيو حليم هٿاڻي حليم حليم تي 6.5. بس بس خير آ اڃا نئون آ. خان بهادر شورا ماڻهو هيڏا ٽوڪي پيو ملا ته مل مري ويو خانو ويو. هوشيار ابا هيڏا ٿورو پريان ته وڙهو هيڏا سڄي دنيا بيٺي آ انهي جي اڳيان وري مل بيٺا آهن 11 11. مل پريان وڃن سڀ هيڏا هتي اچي گلم تي وڙهندا ڇا؟ ٿورو بتو قلعي کان يار. اڙي انهي کي پريان ته ڪريو نه يار. ٿورو پريان ته وڙهو نه. پٺيان به ماڻهو بيٺا آهن ڪونه ڏسندا ڇا؟ هوشيار سائين انور شاهه، رحمان بلوچ، انور بلوچ، رحمان، انور شاهه، رحمان بلوچ، مل پوئين مقابلو سخت، مل اڳين مقابلو سخت. ۽ نه ملتاني کي به انعام ڏي ملتاني انعام ملتاني انعام وٺو. ملتاني جو قدر ڪريو ٻئي ولو ڪري ويو هٿ پيو شيخ ابا هتي اڳيان ڪير هتان کان مٽي ڦيرندي ان ۾ اوهين هيڏا پريان مل وڙهو ڪجهه اصول سکو. ابا مل وڙهو مل وڙهو رش ڇڏيو نه ته ڇڏ انهن کي وڙهي سائين. اڳي ئي ڊاڪٽر به ويو هليو رت چاڙهڻ وارو.